طيب نيجي على تدريبات الدرس الأول والتاني، صفحة 77 و78، نحلها معانا بالمرة. بقول لك يا سيدي، أول حاجة نادية and Sally are talking about a wedding celebration. نادية وسالي بيتكلموا مع بعض عن حفلة زفاف. قلت لها هاي سالي، where were you last night؟ كنت فين امبارح؟ هتلاقي حاجة قامت قالها ايه؟ a wedding party، حفلة زفاف. يبقى الإجابة ايه؟ I was in a wedding party، أنا كنت في حفلة زفاف. I was in a wedding party. فهتلاقي a wedding party، حفلة زفاف. Whose wedding was it؟ حفلة زفاف مين؟ فهتلاقي حاجة، هتلاقي she wore an amazing wedding dress، كانت لابسة فستان حلوة قوي. هي مين برضو ما نعرفش. هتلاقي congratulations to your cousin، مبروك لبنت عمك. يبقى مين؟ my cousin. بس فعشان كده بقول لك لازم تقرأ المحادثة كلها قبل ما تجاوب، لأنك لو ما كنتش قرأت السطر اللي بعدها كنت هتقول أي حد my friend مثلا، لا هتبقى غلط، هتحسب لك غلط. فهتلاقي congratulations to your friend، فسألتها سؤال قامت تلاقي the groom wore a traditional جلابية which was white. طيب يبقى أول حاجة بنتكلم على الجلابية، يبقى what غير عاقل أهي what. طيب wore فعل في الماضي، يبقى did، يبقى what did. وبعدين الفاعل اللي هو مين؟ استنى ما سيبتش مسافه، معلش. What did قلنا ايه؟ اداه الاستفهام، فعل مساعد، فاعل، فعل. فحطينا اداه الاستفهام what فعل في الماضي، فحطينا الفعل المساعد اللي هو did، وبعدين الفاعل هو مين؟ the groom. وبعدين الفعل اللي هو طبعا wore، بس نجيبها بقى في المصدر عشان في did، يبقى ايه؟ wear. معلش اعذروني، الإضاءة ضربة في عينيا حتى باين عليا ما عدتش شايف خالص. طيب the groom wore a traditional جلابية which was white. هتلاقي how was the wedding service؟ اللي هو تجهيزات الفرح يعني كانت عاملة ايه؟ فهتلاقي حاجة قامت سألها سؤال، قامت تلاقي after the singing of the signing of the contract it was time for food and some fun. هتلاقي that's great، يبقى كانت حلوة. it was great أو it was beautiful أو it was excellent، it was أي حاجة حلوة يعني. it was good، خلاص. it was great، كانت رائعة مثلا. فسألتها سؤال قالت لها after the signing of the contract it was time for food and some fun. قالت لها مثلا ممكن تبقى ايه، عملتوا ايه بعد توقيع العقد مثلا، يبقى what did you do after signing the contract؟ عملت ايه بعد توقيع العقد؟ قالت لها بعد توقيع العقد غنينا ورقصنا وكلام من ده. طيب بعد كده يا سيدي جايب لك القطعه على شكل ايميل يعني. From Malak to Tamara some family photos، نفس القطعه اللي احنا لسه قريناها من شويه. Hi Tamara how are you؟ I'm sending you a photo of me at my grandma's birthday party last week. The party was at my grandparents' house and our whole family was there. We all had a lot of fun together. The party showed me that sending messages to your friends and family is fine, but it's not as good as spending time with them. You can laugh with them, hug them, and look in their eyes and really listen to them. Do you have time to meet up with me on the one afternoon this week? Maybe on the weekend we could go to the shopping mall. There is a shop there that has some beautiful clothes in its windows. I could ask my parents for some money for the cinema or to go to a restaurant. My dad's friend Ali opened a new restaurant last month and it looks great. What do you think? Write soon and tell me about your family. Love, Malak. طيب نيجي على الأسئلة، طبعا ما ترجمتش لأن احنا لسه قايلينها من شوية في الدرس اللي لسه حالينها يعني. What is the type of text؟ ده ايه؟ طبعا ده ايميل. طالما from و to subject على طول ايميل. What event was there in Malak's photo؟ ايه اللي كان موجود في الحدث اللي كان موجود؟ كان بيتكلم عن ايه؟ اي my grandma's birthday party. يبقى ايه؟ a birthday party. there مقصود بيها فين؟ اللي هي ايه؟
ايوه كانت فين؟ The party was at my grandparents' house. كانت في بيت جدتي، جدي وجدتي. And the family was there. والعيلة كانت هناك. هناك فين؟ في بيت جدي وجدتي. يبقى ايه؟ ملك grandparents' house. ملك's grandparents' house. طيب give a suitable title for the passage. ممكن اقول ملك's grand ma's birthday party. ملك's grandma's birthday party. ملكس grandma's birthday party. طيب what does the underlined pronoun them refer to? them دي مقصود بيها مين؟ قال لك ايه؟ spending time with them اللي هم مين بقى؟ the party shows family. يبقى them مقصود بيها مين؟ family. تقول لك انا مبسوط ان انا قابلتهم وان انا اتكلمت معاهم وقعدت معاهم، وده احسن من ان انا ابعت صور. يبقى هم مين؟ العيله. when did Ali open his restaurant؟ علي فتح مطعم امتى؟ اهي My dad's friend Ali opened a new restaurant last month. الشهر اللي فات اهي. Last month. يبقى ايه؟ Last month. تمام. بيقول لك يا سيدي which of her A is a doctor؟ قال لك her uncle. يبقى مين من A دكتور؟ قال لك عمها. يبقى ايه؟ ده من قرايبها relatives. We made a big party to A my mother's birthday. عملنا حفلة كبيرة عشان نعمل في عيد ميلاد ماما، طبعا نحتفل celebrate. These are a box she bought them yesterday. يبقى ايه؟ Mona's box. كتبها هي اشترتهم. She wears an A on her arm. لابسة ايه في دراعها؟ طبعا اللي بتلبس في الدراع اللي هو البريسلت الاسويرة، necklace في الرقبة و earrings في الحلق في الودان و ring في الصابع اللي هو الخاتم. This A is wearing a beautiful wedding dress. لابسة فستان زفاف، يبقى طبعا عروسة bride. The mechanics close A workshops at 10. يبقى الميكانيكيين قفلوا ورشتهم. يبقى ايه؟ there. خلي بالك دي mechanics جمع، لو ميكانيك واحد هيبقى his، امال mechanics جمع. The A eat and the wedding cake after the bride and the groom cut it. مين اللي كلوا الكيكه بعد ما العريس والعروسه قطعوها؟ طبعا الايه؟ الجستس الضيوف. She is my friend name is جميله. صاحبتي اسمها جميله بقى ايه؟ her name is جميله. My A is my father or mother's mother. مامت بابايا او مامت جدد مامت مامتي طبعا grandma جدتي. He has an account on عنده account على ايه؟ على السوشيال ميديا على وسائل التواصل الاجتماعي. طيب he favorite fruit is mango he always eats it. هو دايما بياكلها. يبقى ايه؟ فاكهته. يبقى ايه؟ his مش he. his favorite fruit. you have to write a you name. انت لازم تكتب، عايز اقول اسمك. يبقى ايه؟ your name. your name تكتب اسمك. I father is generous. طبعا ايه؟ ابويا. يبقى ايه؟ my father. these are the children's game. هنحط بس apostrophe قبل children، قبل الاس قصدي. the children children هنحط لها ايه؟ apostrophe s. احنا قلنا الجمع غير منتظم، هنحط لها apostrophe s زي المفرد بالظبط. طيب بعد كده بقى يا سيدي عايزك تكتب ايميل. بقول لك your name is صلاح and your email address is صلاح 11 at gmail. يبقى from، طالما ايميلك انت صلاح يبقى هتكتب هنا ايه؟ لحظه، يبقى from صلاح 11 at gmail.com. ده تكتبها فين؟ في from to، يبقى اللي هي your friend's email، ايميل صاحبك بقى اللي هو ايه؟ حلمي امام ايه؟ حلمي مان، حلمي مان at gmail.com. ده هنكتبها فين؟ في to. ده ايه؟ ال subject ايه بقى؟ your address is my friend address. ايه ده؟ ده فوق انا ما شفتهاش. reply to حلمي's email about free time activities. يبقى السبجكت اللي هو ايه؟ free time activities.
بس دي هتتكتب فين؟ في سبجكت. وبعد كده بقى معلم دير صاحبك اسمه ايه؟ حلمي. دير حلمي، وابدأ بقى يكلمه عن الأنشطة اللي بتتعمل في الفري تايم اكتيفيتيز، اللي هي الأنشطة اللي بتتعمل في أوقات الفراغ يعني. بس زي ما قلت لك قبل كده وبقولها تاني وتالت وتاسع ومليون، الباراجراف لا بيتنقل ولا بيتحفظ. عايز باراجراف الباراجرافات اهيت، عشان ما تقوليش يا مستر انت سايبني كده. بص يا سيدي، بص في آخر واحدة كده هتلاقي عندك الباراجرافات بتاعت الوحدة كلها. يا شوية تيجي ليه؟ فرنس اونلاين. موز زهق بقى. مفيش باراجرافات. طيب عموما هتلاقيها موجودة أصلا، هي اللي موجودة في الدرس. الدرس أصلا بيتكلم عن الفري تايم أكتيفيتيز، فاقرأ القطعة تاني واكتب بطريقتك، ما تنقلش باراجراف، ما تحفظش باراجراف، اكتب بطريقتك. لو عايز تكتبه وما تاخدش درس، عايز تكتبه وتبعتهولي، ابعتهولي على الواتساب، هتلاقي الرقم موجود على غلاف القناة فوق، ابعتهولي وأنا صححهولك. المهم إنك ما تتعودش تكتب تنقل باراجراف أو تحفظ باراجراف، حاول مرة واتنين وعشرة لحد ما تتعلم لوحدك. الباراجراف مفيش الطريقة بس بتاعته، هو الطريقة إن أنا عشان أكتب باراجراف أول حاجة بنعمل مقدمة، وبعدين نكتب الموضوع بتاعنا، وبعدين الخاتمة. الفكرة إنك عشان تكتب باراجراف كويس أول حاجة لازم تشوف أنت هتتكلم عن إيه. تحضر شوية أفكار، إيه اللي ممكن يتكتب في الموضوع ده؟ الأول كده اكتب شوية أفكار، هنتكلم عن إيه؟ الفري تايم أكتيفيتيز مثلا، إيه اللي ممكن يتعمل؟ الحاجات دي حاجات مفيدة، مثلا هنعمل حاجات زي إيه مثلا في أوقات الفراغ؟ إن إحنا مثلا نساعد حد، نعمل عمل تطوعي، نزرع نباتات، نلعب رياضة، نمارس رياضة، أتقابل أنا وأصحابي، الحاجات دي كلها. اي حاجه ممكن تعملها في وقت فراغك، غير طبعا التليفون بقى، انا امسك التليفون وافضل عليه بال7 ايام ده، لا مالناش دعوه بالحاجات دي، احنا عايزين حاجات كويسه يعني. تمام، رتب افكارك، شوف ايه اللي ممكن يتعمل في وقت الفراغ، وابدا بعد كده اعرض الفكره ديت في جمل بسيطه. حاول ما تتفزلكش في الجمله يعني، ما تصعبهاش على نفسك، الجمل بسيطه خالص. مثلا I can do a lot of things in my free time، ممكن اعمل حاجات كتير في وقت فراغي. ماشي ماشي. I can مثلا play with my friends at the club، ممكن ألعب مع أصحابي مثلا في النادي. طيب ابدأ بقى كلمني شوية، بتلعبوا إيه؟ مثلا I like to play football مثلا on Saturday and Tuesday، بحب ألعب كورة من السبت والثلاث. I go swimming مثلا with my brothers أو with my brother أو with my friends مثلا on Friday، بنذهب للسباحة مثلا يوم الجمعة. I like to go out with my friends مثلا every Saturday، بحب اطلع اتمشى مع اصحابي يوم السبت مثلا. I like to help my mom at home، بحب اساعد مامتي في البيت. I can do a lot of things to help her، بعرف اعمل حاجات كتير عشان اساعدها. ايه كمان مثلا ممكن نقوله؟ مثلا I volunteer at a charity to help مثلا sick people. تمام، بتطوع في مؤسسة خيرية عشان اساعد الناس مثلا، الناس التعبانة. تمام، اي حاجة ممكن تعملها، جمل بسيطة، ما تكلكعش الدنيا على بعض على نفسك يعني. وزي ما قلت لك لو عايز تكتب بالرف تبعته لي، رقم موجود على رقم الواتساب موجود على غلاف القناة، ابعته لي وانا اشوفه. وكده يا شباب نكون خلصنا درس النهاردة، شرحت لكم الدرس كله بكلمات بالجرامر بالتدريبات بكل حاجة، عشان مبقاش ايه نفسك في حاجة يعني، تدخل على الفيديو وتطلع منه مخلص الدرس بكل حاجة فيه. فتنسوش بقى تعملوا لايك وشير وسبسكرايب، وتنسوش تعملوا الكومنت الحلو كده اللي بيفتح نفسي على التسجيل. وانتظروني ان شاء الله قريبا جدا في بقية الدروس، واستودعكم الله، والسلام عليكم ورحمة الله وبركاته.